جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ پارے محبوبہ نبی نکا نام سن ارشد نکا نام سن ارشد پارے محبوبہ نبی نکا نام سن ارشد دس صدیق کرے معلوم ارے سرکار و نسالم ارے سرکار و نسالم پن پختن مرشتہ دا جہان جیانت دا جہان جیانت پن پختن مرشتہ دا جہان جیانت جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ دا نصیب نہ ہو اما خواجہ نام سسرائی خواجہ نام سسرائی کل مومن تارے سکنی تو جی جاؤ آئی نی تو جی جاؤ آئی کل مومن تارے سکنی تو جی جاؤ آئی پھن قربان ہو کے رہ دونوں مارو ارینی دونوں مارو ارینی کل استاد نہ دے رہ دونوں مارو ارینی دونوں مارو ارینی کل استاد نہ دے رہ دونوں مارو ارینی جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ دونوں زیبا و ولی میں مفروتا قیامت مفروتا قیامت کنگر پروات صحابہ کا جب صوفتی برکت عجب صوفتی برکت کنگر پروات صحابہ کا جب صوفتی برکت اسکے وڑ وڑنا تو ہمو وقت کی اسک ہمو وقت کی اسک نانا محبوبہ محمد اموڑے تخت کی اسک اموڑے تخت کی اسک نانا محبوبہ محمد اموڑے تخت کی اسک جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ انت لیکوٹ انت پاروٹی نما شان ٹھلم انما شان ٹھلم نما پاکی خنانٹ ای تو قرآن ٹھلم ای تو قرآن ٹھلم نما پاکی خنانٹ ای تو قرآن ٹھلم نمکی ندری نمکی گوری نما مارو ٹھلم نما مارو ٹھلم نما دشمن تکنائی تو بس زارو ٹھلم ای تو بس زارو ٹھلم نما دشمن تکنائی تو بس زارو ٹھلم جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ تینا دامار گنوں کا دپ سستان میں شرا دپ سستان میں شرا تینا پلوٹنی ڈک سے الے پہ سو دکھا خرا الے پہ سو دکھا خرا تینا پلوٹنی ڈک سے الے پہ سو دکھا خرا تو سنے لمداؤں میں تٹینا مار ناصری کنا دا مار ناصری او کا او سسن کی لمہ او نہر مانی آخری او نہر مانی آخری او کا او سسن کی لمہ او نہر مانی آخری جبریل سکن شاتے سکن ما تصویر عائشہ نما تصویر عائشہ پارے محبوبہ نبی نکا نام سن ارشد نکا نام سن ارشد
پار محبوب نبی ان کا نام سنی ارشد دس صدیق کرے معلوم ارے سرکار و نسالم ارے سرکار و نسالم پن پختن مرشت دا جہان جیانت دا جہان جیانت پن پختن مرشت دا جہان جیانت جبریل سکن شاتی سکن ما تصویر عائشہ ما تصویر